زحزن كونتات حدقة مكينة زقات أمان تخون بتماري إسران 4 ميازي 2010 شوعتن بحرق أتري كابا بساعة شمون تابيلو كاب أدي سابانا بكتمام غلط قعاز نبرات سلو داباس زي سابهالتنا هزب موقعزيا بكل العفارة فوليبوتا سلسا تبايلو عبدتوع كبابي حدقة مقمت على قات إموالو تزحزن دما بتحرقا كساب حزي هوات شد شوقنات زحالفن تخون كبير زخونا مؤسلتن موقداتون بتحو مالو عسكرين نايتوم زموت دوان أب عيد الريفرال هوسبيتال ماتيو خمزلوون زتاقلت زايو كاب زقات مزلو حدقاتاتون بتماساسالي نفسة ورادوم سلستدق عدما بسانكي بارع حاوي هيوتا خمز حلفت كفاليت لو أب حقر السودان معو بسدتنياتات قرقور بزقات أما حرقا بارع سقراوي تدوم سلستدق هيوتا كمز حلفت تفاليتو بات حرقا بارع حاوي هيوتا زسعنت هادو بسانكي خوينات حدحر سودان كاب كارتوم ناب قرقور تمزابلت انتتكون هيوتان هيوت سلستدق أنا بحرقا سعنت هادو نفسة من باراون تحبيرو أبا السودان معو بتاقارو سدتنياتات بترقا قامي بزقات أما حرقا بارع دما زاقي عصرت وقناتون هيوتهم حالف اللون إثيوبيا بزحلف عمت على موعد النات بريس ب4 بركي ناب مبل 245 بركي كم زوردت فورتار تصبصيبو نعمتات بچقوان سرعت نات بريس تفلط غربيت هاجر إرترا دما بنات بريس اب عالم اب مودات برك تسريعه بلومي 25 ميازي 2010 شوعتن اب عالماو معلت نات بريس بهومان رايتس ووتش تزرق عالم لخو معق نات بريس 280 هاجرات تقللن تخون اب مل عالم نات بريس اب كل جزاز وحد بركي كم زلو إذ حبار قرم حدات عمتها بستحته غازيطنياتات ناصنت بريس رؤي معبالا مزغيبا زنبرت إثيوبيا بزحلف عمت كاب عمتنا بعمت انانكي تمصلا إثيوبيا بزحلف عمت باوروبا كاب زنبره مبل 141 بركي ناب مبل 145 بركي بمورادا دمالو معمتنا بمبل 145 بركي كم زوردت تتصبصاب يرد اب تحتواي بركناي زمعق ناصنت بريس نحيل عمتات صنحت إرترا دما ابلو معمت لك عكام عمون اب مبل 280 برك تسرع على تتصبصاب كم زملختو شوعت هاجرات افريقيا معقنات نات بريس ناي تحتواي بركي كم زورده اوغندا مبل 243 اثيوبيا مبل 245 رواندا مبل 246 كلن اب ازويزه تحساسب مدبا وديقنالو ابز العالم تنعفنا نصنت بريس لو إرترا اب تحتواي زرزر اب مبل 280 برك دما تركب اب هاجر زخونه ناص امرخب بوزحن اب زي مهلاو بتوسخن غازيطنياتاتون نو حزب العمتات اب مسحر دما كبر وسن حيزالا نوروي إستونيا هولندا سويدن فنلندا دنمارك ايرلندا بورتغال سويسرلاند تشيك ريبابليك نناصنت برسب عالمنا بقدم زسرعه 10 هاجراتين ابز حلف عمت دما ناب مبل 57 بركز ورده ناصنت برس امريكا دونالد ترامب ناب سلطان كابز ملس مدحرنا نكيمصيو بمحدار دونالد ترامب تكلات منግስት كمسارح تطقيمون نص امرها بوزحان دغفن مقراصن غازيطنياتات منصالون تتصبصاب كسيسلو ريبورتر بزيدوب اب عمتاو تصبصابو اب ملا عالم ناصنت بريس اب زسرتحت بركي كمزلون اب نايلوم عمت نطب دما بتن ناصنت بريس ككتاتلا زصنها 23 عمتات زو حدا مخانو تسغاليطو اتي اب فرنسايز مدبرو غوجلا بعالماو معلت ناصنت بريس اب زو تصبصاب لعل فرق حزبي عالم ابتن ازين حدغኛታት ተባሂለና ብዝምደባ ሃገራት ይነበር ከምዘሎ በመንጽር ዝድማ ነትን ናጽነት ፕረስ ሃገራት ኣብ ነፍስ ወከፍ ሃገር ኣብ ልዕል ጋዜጠኛታት ፍጻም ሓደገኛ ፍጻመ ከም እውን ካልኦት ተዛመትሲ ፖለቲካውን ሕጋውን ቁጠባውን ማሕበራውን ባህላውን ኩነታት ከም እውን ኩነታት ጸጥታ ኪላታት ኣብ ዝግምግመሉ ገምጋም ዝተደረኸ ምዃኑን ዝሕበር وعطوات دبوب السودان أبزوبا غامبيلا وردا لاري بيلكون زتبخال خباب تقوصاصيرون وانا محدار أوراجا لاري كم زقسلوت حبيرو بزي كاز نبرت تعطو بتقوصاصيرون زتبخال كبابي ناب كال ختما خمز هادمو يحبرالو عطوات هابتابس غربيت إثيوبيا دبوب السودان توادب زوباتات حنت زخونت غامبيلا كاب 22 ميازيا جميرو بمطقعت خفصم صنيحو بمسرت تبعال سلطان دما تدوب إثيوبيا سغرو مس منግስት دبوب السودان زغاچو عطوات حزباو قصاص حرنت تقومت السودان SPLO اتوم عطوات نابتي اب تحت اوراجا لاري زوبا زيغنت نو ارزر كبدوباو كباوي باغا قبلي كمزاتو تفلفل يرد مس منግስት ሀገር زغاچو زلو عطوات دما سغيروم تخسي مس كفتلومون هاديمو ميبلوم اتوم عطوات ناي غزار سوم دوب سغيروم ناب دوب كمزاتو كسابت مال دما ابوشت دوب كمز نبرون بانديرا ኢትዮጵያ ከተረፈ ወስሂዶም ወስሆሙን ቶም عطوات كمت مالي اب قربوان كمزاتو علاو
ገይሮም ብምቕጻል እቶም ዕጡቃት ዶ በመሰገሩ ኣብ ልዕሊ ነበርቲ ተኹስ ከም ዝኸፈቱ ኣባይቲ ከም ዘቃጽሉን ትሕብሩ ብተወሳኺ ምንቅስቓስ እቶም ዕጡቃት ስዒቡን ህዝቢ ንምህዳእን ዶ ብምዕዛብን ናብቲ ከባቢ ዝተጓዓዘ ሓላፊ ኣውራጃ ላሬቶ ኩሞን ክበት መጥቃዕቲ ከም ዝቆሰለ ይበር ብመሰረት ብኮሚሽን ፖሊስ ክልል ጋምቤላ ዝተዘርግሐ ሓበሬታውን ኣመሓዳርቲ ወረዳ በትማል ሐሙስ ሚያዝያ 23 ብጥይት ከም ዝተሃርመ ኣብ የማናይ እግሮም ዝቆሰሉ ኣረጋጊፅሉ ኣመሓዳሪ ወረዳ ሓዊሱ ሰበስልጣን መንግስቲ ኣብ ደቡብ ሱዳን ዝተወልዐ ጎንፂ ናብ ቀበሌ ፓግግ ኩብሪ ቢል ኩን ተባሃለ ከባቢ ኣብ ጥቃዶብ ይዝርጋሕ ድዩ ኣይዝርጋሕን ምጥራይ ግን ኣብቲ ከባቢ ከም ዝነበሩ ኣብሪሁ ኮሚሽን ፖሊስ ክልል ኣብ ዘውፅኦ መግለፂ ድማ ኣመሓዳሪ ወረዳ ማባእታ ሆስፒታል ከተማ ጋምቤላ ሕክምና ይግበረሉ ከም ዘሎ በዓል ስልጣናት ወረዳ ከም ዝሓበሮ ሚኒስተርቱ ካብ ዝሕዚ እዋን ብጥይት ኣካላት እኳ ተኣተወሉ ጥይት ኣብ ኣካላት እኳ ተኣተወ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዘሎ ይሕበር እቲ ብጄካ ኣመሓዳሪ ወረዳ ዝተጠቕዐ ሰብ ከም ዘየለ በዓል ስልጣናት ቃት ፖሊስ ተኸባቢ ተኽሲ ካብ ምኽፋት ከም ዝተቆጠቡ ናብቲ ከባቢ ዝርከቡ ሓይልታት ጸጥታ ተኽሲ እንተዝኸፍቱን ብዙሕ ጉድኣት ከም ዝበጽሕ ተኽሱ ከፊቶም እውን ብዙሕ ጉድኣት ምበጽሕ ነይሩ ተኽሲ እንተዝኸፍቱ ነይሮም እውን ብዙሕ ጉድኣት ምበጽሕ ነይሩ ዝብል ስጋት ኣለዎም ኣብቲ ከባቢ ዝርከቡ ሓይልታት ጸጥታ ተኽሲ እንተዝኸፍቱ ብዙሕ ጉድኣት ምበጽሕ ነይሩ ብምባል ንምንታይ ስጉምቲ ከም ዘይተወስደውን ይቁጥዑ ሓለፍቲ ብምቕጻል ዶብ ዝሰገርዑ ዕጡቃት ደቡብ ሱዳን ክሳብ ሕዝነት ከባቢ ተቆጻጺሮም ከም ዘሎ ብመሰረት ዝረኸብናዮ ሓበሬታ እውን ኣረዲኡሎ ኣብ ፖለቲካዊ ታሪኽ ኢትዮጵያ ጅቡቲ ዝተጻሕፈ ኣይንፈራለን ፌደሬሽን ኤርትራ ምስ ኢትዮጵያ ካብ ሜንቴንስ ክሳብ ተድላ ኤርትራ ካብ ፌደሬሽን ኣብ ገበጣን ሰውራን ዘርእስተን ሰለስተ መጽሓፍቲ ተጠቃሊሉ ዝተጻሕፈ ልዕሊ 500 ገጻት ዘለዎ ዓባይ መጽሓፍ ትሕዝቶ ድማ ነታ ካብ 1940ታት ክሳብ ፈለማ 60ታት ዝዝርጋሕ ፖለቲካዊ መድረኽ ሃገር ብዕምቀት ዝድስስ እዩ ትሸፈነ ዝተውሃቡ 20 ዓመታት ኣብ ታሪኽ ኤርትራ ነቲ ድሕሪኡ ዝሰዓበ ብርታዊ ቃልሲ መሰረት ዝኾነ ገዳስ መድረኽ ውዕይ ፖለቲካዊ ክትዓትን ሓሳባትን ጽሑፋትን ዝደንፍዓሉ እዩ ዝተፈላለዩ ፖለቲካዊ ውድባት ጋዜጠኛታት ዝተቀላቀለሉ ኣብቲ ናይ መመረቕታ ኣጋጣሚ ድማ ደራሲ ዓለምሰገድ ተስፋይ ነቲ ኤርትራዊ ሃገራውነት መሰረት ዝኾነ ሩሑቕ ታሪኻዊ ምዕባለ ኣብ መንጎ ዝተፈላለዩ ሕብረተሰባዊ ተኸባቢ ዝነበረ ዝምድና ጎንፅታት ተሓሒዙ እንተረድእ ኣብ 74 ናብ ዶክትሬት ትምህርቲ ሓዲጉ ናብ ቃልሲ ናጽነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ምዃኑ ናይ ሕጊ ተምሃራይ እውን እዩ እዚ ከም ኣጋጣሚ ድማ ብፍላይ ናይ ማስተር ትምህርቱን ሕጋዊ መዳያት ፌደሬሽን ኤርትራ ምስ ኢትዮጵያ ከመራበራ ኣብ ዝጀመረሉ ዝገጠሙ ሕጽረታት ደሩትነት መወከስታት ኣብ ጉዳይ ኤርትራ ብፍላይ ኣብ ዓበይቲ ትካላት ትምህርቲ ምርምር ኣብ ድሕርዋይ ህይወቱ ዝያዳ ብታሪኽ ኤርትራ ተኪሩ ነተሓጓፍ ክመልእ ድርጊት ከም ዝተፈጠረ ረድዩ እቲ ኣብ መጽሓፍቱ ብዕምቀትን ስፍሓትን ዝተመርመረሉ መድረኽ ዝነበረ ፖለቲካዊ ምዕባለ ሃገሩ ድማ ዝተፈላለዩ ፖለቲካዊ ውዳበታት ዝነበረ ቁርቁስ ብምምልኻት ኣብ ታሪኽ ኤርትራ ሃይማኖት መሰረት ዝገበረ ጎንፂ ተራእዩ ከም ዘይፈልጥን ኣስሚሩሉ ኣብ ኢንስቲትዩት ማሕበራዊ መጽናዕቲ ማኸረረ ኣብ መግዛእታዊ ታሪኽ ኤርትራ ኣተኪሩ መጽናዕቲ ዘካይድ ዘሎ ሰላሓዲን ዓሊ እውን ነዛ መጽሓፍ ኣመልኪቱ ኣብ ዝሃቡ ርእይቶ ኣብቲ ዓብላሊ ቦታ ሒዙ ዝርከብ ስርዓት ኢትዮጵያ ዝከታተልዎ ዘሎ ፍሹል መስርሕ ምህናፅ መንግስቲ ስቴት ቢልዲንግ ዘስዕቦ ናይ ምንጻል ምንቅስቓስ ገይሩ እዩ ዝወስዶ ኣብ ምሕታም ዛ መጽሓፍ ምጽኑዕ ጸለመታት ኤርትራ ሰምቲ ንምርካብ ከቢድ ብድሆ ገጢምዎ ምንባሩ ዝጠቐሰ እቲ ዓለም ሰገድ ድማ ኣብ መወዳእታ ግን ብጻዕርን ምክትታልን ናይ ቅድሚት መሳርሕቱ ዝነበረ ፕሮፌሰር ዓወት ወልደ ሚካኤል ክሕተም ከም ዝበቃዕቲ ጠቒሱ ኣብቲ ዓብላሊ ቦታ ሒዙ ዝርከብ ናይ ኢትዮጵያ ስእለ ታሪኽ ናይ ህዝቢ ኤርትራ ድሌትን ቃልስን ነጻነት ነበር ስርዓት ኢትዮጵያ ዝከታተልዎ ፍሹል መስርሕ ምህናፅ መንግስቲ ስቴት ቢልዲንግ ዘስዕቦ ናይ ምንጻል ምንቅስቓስ ገይሩ እውን ከም ዝወስድ እዩ ድሕሪ ምባል ድማ ኣብዚ ኩናብቲ ብትግርኛ ተጻሕፉ ሰለስተ ገድስቲ መጽሓፍ ነቲ ዝጸንሐ ኣረዳዳኢ ብምንጻግ መዐቀን ባህጊ ህዝቢ ኤርትራ ንነጻነት መስርሕ ኣውሮፓዊ መንግስቲ ዝፈጠረ ጸረ መግዛእታዊ ሃገራውነት ምዃኑ ብኣዝዩ ሃብታም መርቱዕታት ብምስናይ ሞጊቱሎም ልዕሊ ኣገዳስነት እዚ መጽሓፍ እምበኣር ኤርትራዊ ሃገራዊነት ከመይ ተቐላቂሉ ንዝብል መሰረታዊ ሕቶ መልስስ የቕርብ ምዃኑ እውን እዩ እናተሓበረ ዝርከብ